توبہ، توان دی، توان دی، توان دی، توان دی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پہنچ چکی ہے گݙی منڈی دے وچ، ہیں۔ یار۔ آ چکے ہیں منڈی دے وچ۔ سیٹنگ تھیندی جی، چیک۔ کتنا بھائی؟ ناشتہ تھوڑا نہیں پکدا پئے۔ ہاں بشیر۔ ہاں، خیر ہے، کیسے؟ فٹ ہے، کتھاں ویندی پئی ہے؟ بھائی، وی چکر مریو۔ ہاں۔ دماد ونو۔ جماعت نال ڄلوں۔ ہاں۔ کتھاں؟ آہدن ڈیرہ اسماعیل خان والی منڈی ہے۔ منڈی، منڈی۔ حالی منڈی گݙیاں ݙو ترائے لڳیاں ہن اتھاں، ہیں۔ وݙی منڈی لڳدی ہے اتھاں، وݙی بھلا کھلی۔ ݙو ترائے منڈیاں لڳدیاں اتھاں۔ اللہ دے نام دے دا اللہ واہ۔ اے مندرے، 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 مندرے ہک وار۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان کلاچی ولاگ 8۔ اڄ دی ویڈیو اگر ساری چنڳی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ میں ایں ٹائم آیا ودا ڈیرہ اسماعیل خان منڈی۔ ہاں، اے سامݨے مسجد ہے، ماشاءاللہ مینار ہن پئے، سارا کجھ ہے۔ تاں اتھوں ماحول تہاکوں جیڑھا جیڑھا چیک کرویندے ہیں۔ ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے ݙیہدے ہیں کیݙو والا ماحول کوں۔ میں ݙیکھ جتیاں کیتے نے، جتیاں اے وی سٹائیندے ہیں۔ تے ݙیہدے ہیں کوئی جگہ ہے تے۔ بکا ݙیندے ہیں۔ تے ݙکھیندے پئے ہیں تہاکوں چنڳی چنڳی نسل دیاں ٻکریاں سارا سیٹ۔ اللہ۔ اڄ میں تہاکوں ٻئی ہک چیز ݙکھیندا پیاں، او کیڑھی چیز ہے؟ او ہے گݙاں دی منڈی لڳدی ہے، او میں تہاکوں ݙکھیندا جتھاں لڳدی ہے۔ میں ایں ٹائم اتھائیں ویندا پیاں، مکمل ویڈیو بݨینا اتھائیں ونڄ کے۔ فی الحال میں کیمرے کوں اتھائیں کرنا پیاں بند، اتھائیں ونڄ کے جیڑھی اسی صورت حال ہوسی میں تہاکوں ݙسیساں۔ فی الحال میں کیمرے کوں اتھائیں بند کرنا پیاں۔ اتھاں ڈیرہ اسماعیل خان وچ آ چکے ہیں، اتھوں دا ماحول تہاکوں چیک کرو سامݨے۔ لیکن اڄ منڈی لڳی کائنی، جیڑھی وجہ کول تہاکوں گھن کے جان ݙکھاوݨ دی کوشش کریندے پئے ہاسے، تاں ڈنگریں والی منڈی دے وچ ودے ہیں۔ ݙیہدے پئے ہیں کیا صورت حال ہے۔ ملیر پنڈ کیویں لئی پئے؟ 200 روپے، 400 روپے۔ بہت مہنگے ہے یار۔ جل پیا، جل پیا، جل پیا، او تیری خیر ہو۔ تو ݙکھیندے ہیں اتھوں دا ماحول۔ پتہ نہیں کیا رزلٹ کڈھدن۔ موٹر گرمائش کر چکی ہے۔ اوئے ہوئے، جیڑھی گرمی ہے، ہݨ کے ہوا دے ذریعے چلدی پئی ہے۔ تے چاہ وی میں نہ پی گھنی۔ پلیندن تاں چھوٹیاں چھوٹیاں کٹیاں ہویاں کھڑے۔ چھوٹیاں چھوٹیاں کٹیاں ہن، اے ݙیکھ چھوٹی کٹی پئی ہے۔ وچھے گابے۔ اتھوں دا ماحول ݙیکھ تہاکوں ݙکھیندے پئے ہیں سارا۔ توجہ لوک کر لو، ٹرائیاں تینوں سارے لٹو مزہ۔ لٹی کھڑے موجاں، جیڑھی گرہے مچی کھڑی ہے۔ 14 اگست والا حالے جھنڈا ودے رہے۔ مال والی منڈی ڄلدے پئے، اتھوں دا ماحول تہاکوں ݙکھیندے۔ اے ٻکریاں کھڑیاں ساریاں اتھاں۔ بھائی، بھائی، جیڑھی منڈی دے وچ گرمی ہے، اخیر دی گرمی ہے، پر سوچ کم نہیں کریندی۔ اتھاں جیڑھی گرمی بݨ ڳئی، بندراں، سب چیز اتھاں تہاکوں ملسن، لیکن مال ہݨ آندا پئے۔ تاں اساں مال گھن پہلو کیتے، ساریاں توں پہلو پہلو۔ سارے کولوں ہݨ پیمنٹ ختم تھی چکی ہے۔ تاں ݙیہدے پئے انشاءاللہ اتھوں دا ماحول۔ مال ہݨ لہندا پئے تے ڈالے دے اتے مال ہݨ ڈالے آ چکے ہن۔ تے دعا کرو اللہ کوئی خیر خیریت نال۔ چیک کریسو، اے مال ہݨ لہندا پئے۔ تے اڄ توں نال تیرا ہے؟ چلو صحیح۔ ادھر ٹور ٹور، ٹور ٹور۔